بسم الله الرحمن الرحيم وما أرسلناك إلا رحمة للعالمين Eve
Hawa alayhi salam was taken from where? From the rib of Adam. From the rib of Adam. And this rib that was taken, it was indicative of equality in and of itself, being that it was from the side of Adam. It wasn't from the foot of Adam. It wasn't from the head of Adam. If it was from the foot, it would have indicated it was below him. If it was from his head, it would have indicated that it was above him. But it was taken from the rib of Adam alayhi salam, so it's symbolic for it being equal to him, from his side. Your right, like they say, your right-hand man. The person on your right. So Eve alayhi salam, Hawa, our mother, was meant to be equal. The Prophet sallallahu alayhi wa sallam said, I bid you to be good to your women, for they were created from a rib, the top of which has been curved. If you try to straighten it, it will break. If you try to straighten it, it will break. Now, a lot of people take a look at this hadith and they actually interpret it the wrong way, in that they say that, oh, you know what? The Prophet says that the woman is already bent a little at the end because it's from the rib of Adam. If you try to straighten her out too much, she's going to crack. She's going to be a little evil. Don't worry about it. It's okay. Don't too much. It's khayras, it's adi. It's adi. But that hadith actually has other symbolic meanings in it, that the rib, if you look at it, the end of it being curved is actually symbolic for the love and the mercy that a woman has. And that when they take their child in their arms and they breastfeed it, that's the shape of it. Like somebody cradled a child, like the rib. So that rib being curved is actually is symbolic for the emotional, the mercy that a mother has for their child. And the Prophet says, if you try to make them other than what they are, not meaning that try to, he's trying to say, he's not trying to say, oh, you can't straighten them out or something like that, because they don't need to be. But what he's trying to say is, if you try to make them become men, if you try to make them become like men, meaning that Islam recognizes and respects the different roles that women have in our society, in our culture. It's not a, this outward equality. It's not an outward equality where everything is physical. Everything is, why can't we play basketball? Why can't, you know, we play football? Why can't, you know, it's nothing like that. It's not about something that's physical. What Islam is trying to say is that, yes, there's differences and we recognize it. And don't try to change a woman to the point that you will snap her. Meaning what? You will take her innate essence of womanhood away from her. That love that she has for her child to protect. Now, everybody knows that a mother's love is nothing is comparable to a mother's love for their children. And Allah subhanahu wa ta'ala in the Quran tells us, for instance, in the Judeo, in the Christian especially religion, they have a theory that the innate sin, the original sin that took place in the disobedience of Allah subhanahu wa ta'ala and eating from the forbidden tree was actually done by Hawa, by our mother Eve first. And then Satan tempted her and then came to Adam. But in the Quran, Allah subhanahu wa ta'ala says, Asiya Adam thumma ashtabahwa. He says that Adam was swayed and then thumma ashtabahwa. Ishtabaka. Wadazu Allah ashtabaka. Thumma ashtabahwa. First Adam, then Allah. It wasn't that the devil came and tricked Eve and then she went and tricked her husband. And we have a different theory in that whole thing anyway, in that the prophets are ma'asoon. They don't disobey Allah subhanahu wa ta'ala. And that we actually believe that Adam alayhi salam ate from the tree because the devil came to him, Satan came to him and swore by Allah that there was no harm in it. And he actually thought that nobody was going to swear by Allah and lie. So it was out of his being ma'asum, it was out of his innocence, because the prophets never, they don't disobey Allah subhanahu wa ta'ala. They're actually protected by Allah subhanahu wa ta'ala from that. And then Eve alayhi salam, our mother Hawa, was given to Adam, our father, as a gift. As a gift that was supposed to be cherished. And that's symbolic of marriage in itself, that it's a gift from Allah subhanahu wa ta'ala.
That your wives, they're gifts to you from Allah subhanahu wa ta'ala. That the women in your life are gifts to you from Allah subhanahu wa ta'ala. That a mother is a gift to you from Allah subhanahu wa ta'ala. And how do you treat a gift that some ordinary person might give you? That comes to you and they give you, come to your house, they bring you a gift. SubhanAllah, you're so honored. And then you always remember that person by that gift. But when it comes to our women, that's what they are. They're gifts that Allah subhanahu wa ta'ala. So how should we treat them? Allah subhanahu wa ta'ala says, لَقَدْ شَقَقْتُ مِنْ إِسْمِ الرَّحْمَنَ الرَّحِمِ فَمَنْ قَتَعَهَا فَقَدْ قَتَعْتُهُ. He said that I have derived from my name the merciful. I have derived from my name the most merciful, Ar-Rahman. Bismillah ar-Rahman ar-Rahim. I've derived from my name the merciful, the Rahm, the womb of the mother. So the womb of the mother has been derived from the name of Allah, the merciful. Because through the womb, Allah subhanahu wa ta'ala descends mercy into the earth. Through the womb of the mother, he descends mercy into the earth. And he says, the one that cuts themselves off from the womb, I have cut them off from myself. So the person that doesn't revere the womb, the person that doesn't revere the mother. Huh? What does the Prophet say in the hadith? He says, sallallahu alayhi wa sallam, that the best, afdal al-fada'ilu, the best of you are those that what? That will give to those who won't give to you. That will forgive those who won't forgive you. And that will make ties with those who break it with you. وصلى الله وسلم وبارك على سيدنا مولانا محمد وعلى آله وصحبه وسلم والحمد لله رب العالمين السلام عليكم. سلام و شب بخیر به بینندگان عزیز تلویزیون لمار. من شاهپور مطلوب، وکیل مهاجرت و تابعیت در شهر سان فرانسیسکو هستم و امشب در خدمتون هستم تا چند کلامی در مورد امور مهاجرت و تابعیت در آمریکا باهاتون صحبت کنم. اول از همه میخوام عید نوروز و سال نو رو به همه بینندگان عزیز افغانی و ایرانی تبریک بگم. انشالله که عید نوروز خوبی داشتین و سال خوبی هم در پیش داشته باشید. بعد از این در دو مورد میخوام در این برنامه صحبت کنم. مورد اول در مورد ویزای کاری موقتی H1B هستش که در اون مورد صحبت خواهم کرد. مورد دوم در مورد سیتیزنشیپ ورکشاپی هست که در شنبه 24 اپریل در سان فرانسیسکو خواهد بود. در مورد اول ویزای کاری H1B، من معمولا هر سال در این موقع سال در این برنامه در مورد این ویزا صحبت میکنم. این ویزای کار موقتی برای کسایی هست که یا لیسانس دانشگاه یا مدرک تحصیلی مساوی با لیسانس یا بالاتر دارن و میخوان که تقاضای ویزای کاری در آمریکا بکنن و معمولاً از روز اول اپریل هر سال میشه این تقاضا رو کرد برای کاری که از اول اکتبر شروع بشه. این ویزا برای البته کسایی هست که تابع و مقیم یا پناهنده آمریکا نیستن و میخوان اینجا اجازه کار موقتی داشته باشن و هم کسایی که در آمریکا هستن با اجازه قانونی دیگه مثل اجازه توریستی یا دانشجویی یا هر اجازه موقتی دیگه‌ای که در آمریکا باشن میتونن تقاضا بکنن که وضعیت مهاجرتیشون عوض بشه به این ویزای کاری، یا حتی کسایی که خارج از آمریکا هم هستن میتونن این تقاضا رو بکنن، از خارج تقاضا بکنن و ویزاشون رو بگیرن بیان. و البته این تقاضا رو کارفرما باید بکنه و
پس یعنی شخص باید کاری در رشته تحصیلی یا سابقه کار خودش پیدا کرده باشه و اون کارفرما براش این تقاضای ویزای H1B رو بکنه و در نتیجه این ویزا رو که بگیرن تا 3 سال حداکثر اجازه کار دارن، برای 3 سال دیگه هم میشه تمدیدش کرد، برای کلن 6 سال میتونن با این ویزا در آمریکا کار بکنن که بعد در اون مدت اگه کارفرما یا کسی دیگه از طریق دیگه بخوان تقاضا اقامت بکنن، در ضمن میتونن اقامتشون هم در آمریکا بگیرن. برای همین خیلی خوب هست برای کسایی که واجد شرایط باشن، کسایی که یا لیسانس یا مساوی لیسانس یا مدرک بالاتر از لیسانس داشته باشن و کار بتونن در آمریکا پیدا کنن، این خیلی فرصت خوبی هست که در اول اپریل یا هر چه زودتر بعد از اول اپریل این تقاضا رو بکنن قبل از اینکه این ویزاها تموم بشه، چون که فقط 65 هزار تا سالی این ویزا هست به اضافه 20 هزار تا برای اونایی که مدرک فوق لیسانسشون رو یا بالاتر از آمریکا گرفته باشن. این موضوع اولی بود که میخواستم مثل هر سال یادآوری کنم بهتون که الان فرصتش هست که آماده بشید و برای اونایی که واجد شرایط هستن و از اول اپریل یا اولین فرصت بعد از اون تقاضا بشه. مورد دومی که امشب میخوام در این برنامه باهاتون صحبت کنم در مورد این سیتیزنشیپ ورکشاپ هستش. یک برنامه هست در شهر سان فرانسیسکو برای کسایی که وکیل ندارن و کمک میخوان برای تقاضای سیتیزنشیپ یا تابعیت آمریکا. این برنامه در 1-2 سال گذشتم بود که من در این برنامه راجعش صحبت کردم. امسالم دوباره یادآوری میکنم که این برنامه دوباره هستش در سان فرانسیسکو برای کسایی که میخوان تقاضای تابعیت بکنن که با مدارکشون میتونن بیان اون روز اونجا و وکلا اونجا هستن که جواب سوالاتو بدن و راهنمایی بکنن و کمک بکنن به کسایی که میخوان تقاضای تابعیت بکنن. این برنامه رایگان هستش. این برنامه رو هر سال کانون وکلای مهاجرت در آمریکا شعبه شمال کالیفرنیا این برنامه رو میذاره و هر سال این برنامه در دانشگاه کالیفرنیا هیستینگز هستش در سیویک سنتر. روزش هم هست شنبه 24 اپریل از ساعت 10 صبح تا 2 بعد از ظهر. در بین اون ساعت میتونید تشریف بیارید اونجا با مدارکتون، من جمله پاسپورتتون، کارت سبزتون، هر مدرک دیگه‌ای که در مورد کار تقاضای تابعیتتون دارید با خودتون بیارید اونجا و اونجا بهتون کمک میکنن، سوالاتتون رو جواب میدن، فرم و کمکتون میکنن که پر کنید و هر اطلاعات دیگه لازم باشه که برای اینکه تقاضای تابعیت بکنید. به طور خلاصه میگم اونهایی که کارت سبزشون رو، اکثرا کسایی که از نزدیک 4 سال و 9 ماه شده از رو تاریخ کارت سبزشون، میتونن که تقاضا بکنن که البته از اون 4 سال و 9 ماه خوبه حداقل 2.5 سال تو آمریکا بوده باشن. استثناش برای اونهایی هست که کارت با همسر تابع آمریکا داشته باشن. اگر همسرشون سیتیزن آمریکا باشه بعد از 2.9 ماه میتونن تقاضا کنن و از اون 2.9 ماه حداقل 1.5 سال خوبه که تو آمریکا بوده باشن. و اگر هنوزم به تاریخش نرسیده ولی نزدیک هستید، مثلا به زودی 4.9 ماه یا 2.9 ماهتون میشه، میتونید هنوز تشریف بیارید، راهنمایی بگیرید، فرم آماده بکنید که وقتی وقت شد این تقاضا رو بکنید. این در مورد این برنامه هستش. آدرس دقیقش رو بهتون عرض میکنم، همونجور که عرض کردم در دانشگاه هیستینگز هستش، دانشگاه حقوقی هیستینگز، UC Hastings College of the Law در سان فرانسیسکو. آدرس دقیق هست 198 McAllister Street در شهر سان فرانسیسکو. خیلی راحت با بارت میتونید تشریف بیارید، درست نزدیک ایستگاه سیویک سنتر بارت در سان فرانسیسکو هستش. فقط یه خیابون پیاده میتونید از ایستگاه بارت بیایید و اگر تشریف بیارید اونجا احتمالا خود منم اونجا خواهم بود، وکلای دیگه هم اونجا خواهند بود که به هر کسی که در مورد تقاضای تابعیت کمک بخواد این کمک بشه. در ضمن همونجور که عرض کردم مدارکتون هم حتما بیارید با خودتون. اگر احیانا مشکلی با پلیس داشتید، جریمه ای گرفتید و اینها، مدارک پلیس و دادگاهتون هم حتما با خودتون بیارید
که اونجا وکلا میتونن بهتون راهنمایی بکنن در این مورد که آیا در مورد اثری که اون جریمه یا مشکلی که با پلیس داشتید و یا دادگاه رفتید چه اثری رو تقاضای تابعیتتون داره، مخصوصا برای اشخاصی که اگر مشکلی داشتن، دستگیری داشتن، دادگاهی رفتن، خیلی مهمه که حتما با وکیلی صحبت بکنن قبل از اینکه تقاضای تابعیت بکنن که انشالله تقاضای تابعیتشون به مشکلی بر نخوره. باز هم با آرزوی سال خوب و با امید اینکه بعضی از بینندگان عزیز تلویزیون لما رو در برنامه 24 اپریل برای اونایی که میخوان تقاضای تابعیت بکنن در اونجا ببینم، و با عرض اینکه اگر هر کمک و راهنمایی دیگه در امور مهاجرت و تابعیت دارید من جمله ویزای H1B که در موردش صحبت کردم، خوشحال میشم با دفتر من در شهر سان فرانسیسکو تماس بگیرید تا برای امور مهاجرت و تابعیت در خدمتتون باشم. بازم با آرزو سال خوب و شبی خوب خداحافظی میکنم. I'm going to go to the next slide.
I'm going to go to the next slide.
یاد شوقی که از جفاهایت دل ما شاد بود، یاد شوقی که از جفاهایت دل ما شاد بود، در شکست این شیشه را جوش مبارک باد بود. زندگی را مغتنم می داشتم غافل از این که از نفس تیغی دودم در دست این جلاد بود. پیریم جز ساغر تکلیف جان کندن نداد، قامت خمگشته بی دل تیشه فرهاد بود. بوی گل خود به چمن ره نما شد زن خوست، ورنه بلبل چه خبر داشت که گلزاری است. شخصیت عالی دکتر صاحب دل مثل بوی خوش گل است. اتو نیست که تنها مرد یا زن یا جوان یا پیر، همه کسانی که اینا را برای یک لحظه کوتاه، برای یک مدت زیاد دیدن، ارادتمند از اینا شدن و آرزو دارن که دربارشون صحبت کنن. محترمه و گرامی حضرت جان مستمندی لطف کردن یادداشت دادن، مثل از که آدم یادداشت میده برای خواننده که فلانی بایده بخوان. 5 دقیقه خواستن که میخواین صحبت کنن. ساعت 3 بجه از ما چای غریبانی ما تهیه میشه. مال خواهش میکنم و بسیار ممنون هستم که شما یه اشاره را کردین. لطفا تشریف بیارین و مهربانی کنین صحبت خدا کنین. حضرت جان مستمندی. به نام خداوند بزرگ، اول که تشکر میکنم از دکتر صاحب کاظم که من اینجا دعوت کردن و بعد از او از گرداننده بسیار جوان و شاعر ما که بر ما وقت دادن که گفتم 5 دقیقه صحبت میکنم. دکتر صاحب دل چنانچه از نامش معلوم است، دل است و دلهای ما جای داره. ما باور کنین که به از برادر زیادتر دوستش دارم. سالهای سال این پروفیسر عزیز ما میشناسیم و به خوبی های از ای آشناستیم و خاطره های نیک از یادم داریم. امروز بسیار خوش هستم که در مجمع اینجا پروفیسرها، دکترها، عالمها، فاضلها اینا تشریف دارن و الحمدلله کریم که زنده هستند و سلامت هستند و میبینند که مردم افغان قدرشناس است. ما با وجودی که بسیار خاطره های نیک از دکتر صاحب دارم، چی در زمان دکتریشان و چی در افغانستان و اینجا، مخصوصا یک خاطره فوق العاده خوبی که از دکتر صاحب دارم ایست که وقتی که دکتر مستمندی برادر ما در حالت بسیار ناجوری و شفاخانه بودن و مراحل آخر زندگی خود را طی میکردن که خداوند رحمتشان کنه، امرای همه رفتای ما شما، دکتر صاحب تشریف آوردن، یک بار نی بلکه چندین بار. و روز آخری که دکتر صاحب آمدن، پروفیسر صاحب دل دیدن که خوینا فهمیدن که بسیار لحظات آخر دکتر مستمندی است
و ما سه خواهری که اونجا بودیم با فامیل که یک برادر دیگه ایمام که دکتر شایبای مستمندی قبلا رفته بود به جوانی و دیدن که این سه خواهر ماتم زده و موین شفاخانه هستن و خدا نیاره به کسی که روز بسیار خراب بود. دکتر صاحب دل، پروفیسر صاحب دل آمدن رفتن در اون، اگر چی که دکترها اجازه نمی دادن که دکتر مستمندی در لحظات آخر ببینن، دکتر پروفیسر صاحب اجازه خواستند و رفتن دیدن و پس آمدن با یک گریه که انسان تحمل او گریه برش بسیار سخت بود. از دو چشمشان مانند باران اشک سر کرد و دید که ما سه خواهر اینجا شدیم امروی تمام فامیل و خرد و بزرگ ما. اینجا دکتر صاحب سرای ما را به بغل گرفت و گفت که اراده خداوند است و صبر خداوند، شما چی کار کرده میتونین؟ زور دارین؟ ندارین. قوت دارین؟ ندارین. پس تسلیم شوید. وقت فهمیدیم که دکتر مستمندی در حالت رفتن است و اون از سایه ای بزرگوار، این مرد بزرگ هیچ وقت از خاطرم نمیرد. اما بود که شما باور کنین با وجوده که دو برادر من شما ها زنده باشین از پیش ما رفته بود، ماننده که آب سر آتش بفته ما اونم قد صبر شدیم و گفتیم که لای شما زنده باشین، باقی مانده زنده باشن، دکتر صاحب سلیمی و دکتر صاحب خود ما زنده باشن. و او خاطره، یعنی تا روزی که ما سه خواهر، من رازیه کاظم و کیم نورستانی زنده استیم، این خاطره دکتر صاحب از یاد ما نمیره. اما بود که دکتر مستمندی این دنیای فانی را لبه گفت و رفتن به پیش خدای خود و از دکتر صاحب خاطرهای خوش داریم. این دکتر صاحب ما، این پروفیسر ما، نه که دکتر دل است، بلکه بسیار بسیار مقام بالاتر از این چیزی که ما میگیم دارد. عالم هستند، فاضل هستند، دانا هستند، توانا هستند، همه چیز در زندگی دارند و برالاوه بسیار متوازی هستند. من این دکتر صاحب برش طول عمر میخوایم، زندگی خوش و آرام میشان میخوایم و از خداوند آخرت خوب، ایمان خوب و زندگی پر سعادت در پهلوی فامیلشان میخوایم. وقت شما را گرفتم، بسیار تشکر از میربانی گرداننده این محفل بر ما وقت دادن و دکتر صاحب یک بار دیگه از خداوند برش آبرو و عزت و دین و دنیا میخوایم. تشکر بسیار. خانم ناجی جان یکی از زنان روشن فکر و اشعارای ما هستند که همیشه به مجالس هنری و ادبی و علمی علاقه دارند و همچنین شوهر گرامیشان اماین جان قیومی که افتخار افغان ها هستند، اونا متاسفانه نتونستند تشریف بیارن و با نمایندگی از اونا بهترین نفر خود معرفی میکنن که ناجی جان است. چون اونا دیگه اپایمن دارن میخواین تشریف ببرن، ما خواهش میکنم که تشریف بیارن صحبت خود کنن. ناجی جان کریم. ای نام تو بهترین سرآغاز، بی نام تو نامکی کنم باز. با عرض سلام و احترام خدمت شما حضار محترم و عالی قدر و دانشمندان بزرگ، بر ما امروز راستی جای بسیار افتخار است که من به مناسبت محفل بزرگداشت و قدردانی دکتر صاحب حبیب دل شرکت میکنم و از محترم دکتر صاحب عبدالله کاظم و همچنان استاد رهبر توخی بسیار تشکر که مرا موقع دادن که یک دو کلمه صحبت کنم. البته من راستی نمیتونم هیچ چیز بگویم، برازی که تمام صفاتی که دکتر صاحب دارن همه راستی از کردارشان، از گفتار نیکشان، از دانششان، از همه تجارب نیکشان اینا صحبت کردن. من امروز کمی طرف می آمدم گفتم اگر از انجمن سخن باعث یک شاعر برم، حتی یک ربایی کوچک هم نتونم ببرم، دیگه جار خجالت می باشه برشان، یعنی نتونستم بیشتر، معذرت میخوام، باید یک غزل بسیار یا قصیده میگفتم به صفتشان. خب امید است که میرو با این کوچک شما قبول کنین. استاد حبیب عالم و بیدار است، دارو و دوای دل ار بیمار است، یارب به پناه خود نگه میدارش،
رخشنده ستاره به شامی تار است که هم دارو دل و همچنان استاد حبیب و از طرف بنمایندگی از کالیفرنیا استیت یونیورسیتی که شوهرم رئیسش است برای دکتر صاحب محترم یک تحفه کوچک دارم و همچنان یک قدردانی دارم که برشان ایرا تقدیم میکنم. استاد عالی قدر و محترم موفقیت شما را صمیمانه تبریک گفته از بارگاه ایزد متعال برای شما و فامیل محترمتان طول عمر و سعادت تمنا میکنیم. و همچنان بدل گفتم کدامین شیوه دشوار است در عالم، نفس در خون تپید و گفت پاس آشنایی ها. و حالا از حبیب دل ما کمال نجابت، صداقت و وطن دوستی استاد حبیب دل خواهش میکنیم که تشریف بیاره، ما را افتخار ببخشه از چند لحظه صحبت خود. اوهان پروفیسر حبیب دل. تشکر. بسیار مهربانی کن. دوستای بسیار عزیز و مهربان، بسیار من ممنون هستم از خیلی تعریف توصیف که زیاد از من کردید. من گفته دکتر صاحب که باز وقت تر میشه که هرچی میپارم دم جانم خود همین تعریف های تانم نمیفهم میم البته کدام مغلط کردیم کدام کسی را تطف میکنم. و دیگر میخواستم از این ابتکاری که انجمن سردست گرفته و یک سنت نو با میدان آورده که از زنده ها را تقدیر میکنن، این راستی که یک ابتکار است و ابتکارم دکتر صاحب را سردست گرفته و این بسیار مبارک است. من از خاطر خود نمیگم، باید تمام دانشمندا هم تو باید تقدیر شد در زندگیشان در مرگشان چی همیشه در گذشته ها از بعد از مرگشان تعریف میشن در زندگیشان تعریف شد خوب میشن. من کمی که چهار کلمه تباری از این نشه و فراز زندگی خود و همین تعریف وقت مدت را که من زنده هستم حالش 70 روز حالا شدیم تقریبا نزدیک 80 سال. اینم یک چند کلمه کوتاه برتان میگم که من چی روزگار سلامت شده و چی رقم به این مرحله رسیدیم. ما در سال 1310 هجری شمسی که مطابق 1931 میشه میلادی در کابل تولد شدیم در یک فامیل متوسط و بعد از او همین دوری 79 ساله عمری من با 30 دوری متمایز جداگانه تقسیم میشه. اول از صفر تا 25 سال تحصیلات بس که در لیسه حبیبیه و در فاکولته طب دکتری خود گرفتیم. دوره دومش دوره تدریس است که این مدت 30 سال است. 30 سال است از سال 1936 که از فاکولته بر آمده و در شعبه فارماکولوژی استان شدیم و در زو تا سال 1966 30 سال میشه و تدریس کردیم. دیم آباید 30 سال تدریسیم، 2 سال ما در خارج و مملکت آمدیم در یونیورسیتی پنسلوینیا که پیجی خودت کار کردیم و 5 سال دیگر هم به حفظ وظیفه درسی به وزارت سیه رفتیم. و قصه از این سال دلچسب است. در نورآمد اعتمادی در دوره دوم صدارت خود در یکی از وزیرار یک خانم معرفی کرد که کبرا نوزهی نامش بود. بسیار زن مبارک بود، بسیار زن مشهور بود، بسیار زن فعال بود، اگرچه که اهل اتباب نبود. یک وزیر شد، یک پوانتون آمد، وقت رئیس پوانتون مرحوم انوری بود. در پوانتون آمد، ما استادا را جمع کرد در شعبات مختلف و او خانم درخواست کرد که چند نفر از فاکولته برای من بده که در وزارت سیه کسی با هم کاری کنه تا یک تصفیه شد وزارت سیه، منظور گفت شمی بود. عثمان خان انوری باش گفت والا وزیر صاحب ما خودم باز قلت از استاد مبتلا هستیم، ما کی داریم به باز شعبات با یک نفر استاد داریم، این بر شما بتیم این نیچ تو میشه پانتون درسش. خب بسیار از او اصرار و از او این کار بالاخره بعد از 3 ساعت مباحثه بر به فیصله رسید که چند نفر اجازه بتیم که بیاید وزارت سیه از طرف سو
درست کارهای داری دوزار سه بکنه از طرف باد زور بره پس پانتون درس بده. بالاخره این فیصله شد و در گروه اول چهار نفر ما به وزار سه منفیشتیم. مرحوم عبدالله عمر بایسی مهین رفتن، ما به ریاست تفتیش رفتم و دیگه مرحوم سلام الدین وایس رئیس دیپو شدن و یکم دکتر رئیس مالجه شدن. خوشبین دکتر سبه خوشبین رئیس مالجه شدن. اینا رفتیم زارت سیه، زارت سیه خودگاه با کار خود مشغول شدن. من ماندم در مقابل 450 دواخانه که در کل افغانستان بود و 24 در فروشی هولسیل و ریتیل. اینا دیگه خدمتان چی ارز کنم، حال گذشته است، غیبت شمیشه. اینا دیگه همون دوای تقلبی و نمی زافستانی مردم آزاری و کتزینا روبرو شدم. حیران مانم چطور کنم به وزیر سپسیه پیشنات بیم کنیم یک اعضای خود تفتیش هم اعضای تفتیش که در سابقه بود اینا خود از یوم ملوث هستن. هر شب جمعه میرن دواخانه پیسه جمع میکنن. چطور کنم؟ که برد پیدا کنید یه نفر از در مرد در فاکولتی فارماسی از این شاگرده هم که مثل همه برامدن یک شش نفر شد نام گرفتم آوردم برشن تنبیر تقنیم کردم قبول کردم به ایسی اعضای تفتیش انسپکتر و مفتشین. آمدیم اینجا شروع کردیم به مجادله دیگه. مجادله ما قدر دوام کرد که موفق شدیم در آخر سال پنجمی که من پس پانتون رفتم وضع دوا بهتر شده بود، دوا تقلیمی از بین رفته بود و او از خالصتر شده بود که ما پیشنهاد کرد به وزیر سه که تولید دوا در افغانستان بیخی بیلجام است. هر کس میره از پشاور یک خلط دوا رو میاره باید که یک موتر سرویس بود. هر موتر سرویس مردم در موبین خلطا دوا رو میاردن سوا در فروش هم فروختن. هیچ چیز کرد که پرسات نمی کرد که اجازه هست اجازه نیست. باز برای من گفت چی به طور بگیم من تو یک فرمولیر ملی میسازم که من دو نام دوا ذکر شوید دوا برای افغانستان زرش رست دیگه چیزی ضرورت من کار ندارم. امیر و مشهوری استادای پانتون از شعبات مختلف اینا رو یک شدن و چی کنیم این نامای دواره هم در شعبه تصدیب بندی کنیم یک کتاب فرمولیر و تشریحات از دوار نوشته بودم برش این از مجلس وزرا تیر کنیم و بازی رو اعلان کنیم که این همین دوار برای افغانستان مصرف رست دیگه من این دوار اجازه نمیدم. و بعد از او باز این دوایی که میامد باز اینا رو ما رجستر هم میکنیم در دیپو رجستر میکنیم یک وقت در پیسه هم وزارت مالیه کمک شد همون سال ها سال هم تاقی بشه و خلاص در وزی دوایی در جبه ایتر شد. مون مشکل ما کت وکیل صاحبان وکیل صاحبای شورا وکیل صاحبای شورا میامد پیش من که هر وقت بتین یک امتیاز یک دواخانه در جایی که میخواد چون دواخانه بود از اون مردکه پیسه میگرفت میام از سرمایه که امتیاز دواخانه میگرفت. هر قدر میفتمش برادر که من خیلی لست داریم ضرورت در اون رسولی که تو میگو ضرورت تیز نیست پنج دواخانه است پنج زار نفر نداره اون دواخانه دو نمیمونن میگو ما برادر پنج دواخانه زیاد است. خب بسیار جنجال ما زیاد شد اینا زورش به ما نرسید رفتن در شورا در کمیسیون سی شورا از اونجا از ما شکایت کردن که تجارت دواره از بین برده چطور میشه استیزا کردن وزیر سیر